السلام عليكم. اليوم باش نصلحوا اكزرسيس بروبابيليتي اللي عمل شويه مشاكل السنه اللي جمعت السيسيون برينسيبال من السيكسيون سيونس اكسبيريمونتال. L'énoncé يقول لك une étude statistique montre que dans une ville 10% des personnes pubères sont atteintes par une maladie M. كلمة بوبير هي اللي عملت مشاكل كبار في الاكزامان هذايا. بوبير يعني نقصدو انسان بالغ، انسان ادولت. اصلا الخدمه لهنا تعتمد على الفهم متاع الكلمه هذيك. On choisit au hasard un couple marié dans cette ville et on désigne par A l'événement le mari est atteint par la maladie M ou B l'événement l'épouse est atteinte par la maladie M. ولهنا لاحظ حط لك en gras حاجه مهمه برشا اللي هي شنو؟ on admet que les événements A et B sont indépendants. راهي هذه من اهم ما موجود في لي كونسيني نتاعنا. بعد قالك في الكيسيون الاولى ديتيرميني بي دو ا انتر بي و بي دو ا يونيون بي. لهنا ما نجم نخدم بي دو ا انتر بي الا ما ناكد على انه لي زيفينمون تاعي ا اي بي سونت انديبوندون. علاش؟ على خاطر كي نقول ا اي بي انديبوندون، ا اي بي سونت انديبوندون، اش معناها لهنا؟ حرفيا هذه سيت اون فورمول اللي عندنا في الكور نتاعنا. هذايا نقصدو بيه انه بي دو ا انتر بي هي ايغال بي دو ا فوا بي دو بي. باهي، فما حاجة أخرى لازمنا نعرفوها، هو شكون الأ؟ سي لو ماري إت أتان باغ لا مالادي إم. يا أخي حسب لينونسي الأولاني 10% des personnes pubères sont atteintes par une maladie M. En fait le mari c'est une personne pubère. كلمة نعاود نأكد كلمة pubère نقصدو بها إنسان بالغ. دونك لو ماري c'est une personne pubère. دونك على هيك بي دو أ باش تكون أوتوماتيكمون 0 1. باهي، من بعد le P2B, le B هو شكون؟ l'épouse est atteinte par la maladie M. Donc kiff kiff, c'est une personne pubère. Donc l'aîné fois 0,1. 0,1 fois 0,1 c'est 0,01. ولهنا اللعبة تولي سهلة. علاش؟ على خاطر الكيستيون اللي من بعد اللي هي P2A union B. C'est une formule directe اللي هي P2A plus P2B moins P2A inter B. ولا تولي الامور نتاعنا بريقله خاطر نعرفوا لي بي دو ا 0 1 بحكم اللي احنا فهمناه. بي دو بي زاد كيف كيف سي 0 1. ومن بعد نجيو لهنا باش نطرحوا بي دو ا انتر بي اللي احنا نعرفوه سي 0 0 1 et on obtient 0 10 0 19. نمشيو توا للدوزيام كيستيون وين قال لي on considère les événements suivants. M0 aucun des deux conjoints n'est atteint par la maladie M. M1 un seul conjoint est atteint par la maladie M. Ou M2, le mari et son épouse sont atteints par la maladie M. Donc, les deux conjoints sont atteints par la maladie M. Donc, عبارة M0 هي حتى واحد مريض، M1 واحد بركة مريض، و M2 زوز مرضى. يعني 2 malades ولا 0 malade ولا 1 malade. Mais justifier que P de M2 égale 0,01. Et j'ai نفسروا اش معناها M2. M2 هو قال لي شكون M2. M2 le mari et son épouse sont atteints par la maladie M. يعني لهنا le mari et l'épouse نجم نقولوا sont malades. صحيح ولا؟ sont malades. باهي يا أخي سامحني، le mari est malade يعني نقصدو l'événement A ou l'épouse est malade نقصدو l'événement B. Donc réellement M2 c'est A inter B. C'est A inter B. Donc P de M2 ما ينجم يكون كان شكون؟ كان P de A inter B. و P de A inter B احنا نعرفوه ديجا اللي هو سي 0,01. كيف الكيستيون تاعو سي on est demandé à justifier que P de M0 égale 0,81. Donc M0 ما تنساش شكون هي M0. M0 c'est l'événement شنو هي؟ en fait aucun des deux conjoints n'est atteint par la maladie. Aucun malade. Donc l'année je vais tout court écrire aucun malade. Mais aucun malade نجم نغزر لها بطريقة أخرى. أول حاجة نجم نغزر لها لي ماري سان et je sais pas et شنو كاتب هو épouse saine. وكلمة سان et saine نقصد بيهم عكس malade. Donc لهنا حرفيا on est en train de parler de شكون؟ اش معناها ماري سان؟ لو كان A le mari est atteint par une maladie par la maladie M. Donc l'année c'est A bar et épouse saine donc نقصد كيف et B bar. Et là ظهرت الحكاية je suis en train de parler de A bar inter B bar.
بحكم ان l'événement A, le mari est atteint par la maladie M, ou B, l'épouse est atteinte par la maladie M, réellement les événements ici sont indépendants, على خاطر chaque personne est indépendante de l'autre. Ben, donc la CNT كيف elle est indépendante. يعني لهنا كي باش نقول انا P de M0 نجم نقول اللي هي P de A bar inter B bar واللي هي باش تكون directement P de A bar fois P de B bar. يا اخي احنا نعرفوا P de A bar هي 1 moins P de A هكا ولا. Donc réellement هنا bon c'est un passage اللي je vois que on peut dépasser mais مثالش c'est 1 moins P de A والاخرى c'est 1 moins P de B. علاش هذا كله؟ على خاطر tout court P de A c'est 0,1 donc P de A bar باش تولي 0,9 والاخرى c'est 0,9 0,9 fois 0,9 c'est 0,81. هكا نكونوا طلعنا P de M0 et maintenant on peut justifier اللي طلبها الاخرى اللي هي شكون P de M1 قالك justifier que P de M1 égale 0,18. لهنا P de M1 ما نكذبش عليك je vois deux méthodes pour faire les choses. Première méthode هي ان نفسروا ال M1 tout court. ال M1 هي شنو un seul conjoint est atteint par la maladie M. Donc يا اما نحكيو على مثلا mari malade, donc l'aîné c'est l'événement A, mais l'épouse elle est saine donc et B bar. ou باش نحكيو مشيره اخرى على شكون يا اما mari sain et épouse malade مثلا. باهي دونك لهنا باش يولي عندك وليت تحكي على شكون على A inter B bar ou A bar inter B. وبحكم اللي les deux événements قدامنا ils sont totalement disjoints ولا incompatibles donc بين هذوما وهذوما ما فماش une intersection. على هيك P de M1 باش يولي هو P de A inter B bar ou P de A bar inter B. وبنفس الطريقة متاع قبيلي بنفس اللوجيك بحكم اللي A و B sont indépendants ونحكيو على المالادي هذيا دونك حتى A و B bar sont indépendants ou A bar ou B sont indépendants. Donc l'année je vais aller P de A fois P de B bar ou P de A bar fois P de B. ou l'année je vais aller P de A اللي احنا قلنا c'est 0,1 sauf que P de B bar c'est 0,9 ou kif P de A bar c'est 0,9 sauf que P de B c'est 0,1. Ça nous laisse avec 0,09 plus 0,09 et ça nous donne 0,18. Deuxième méthode, en fait, il suffit de remarquer que P de M1 réellement هي P de A union B. Bon, بحكم معرفتنا P de A union B هي P de A plus P de B moins P de A inter B, mais كي نقصدوا لهنا A union B نقصدوا انه le mari il est malade وإلا l'épouse elle est malade وإلا les deux sont malades. Donc لهنا بحكم اللي انت tu cherches qu'une seule personne donc on doit soustraire سامحوني لهنا moi l'intersection تاعهم اللي هما وقت اللي les deux conjoints sont malades. يعني انت P de A union B نجي تاخذ تردها حرفيا بالفورمولا هذيا باش تردها يا الماري il est malade يا l'épouse elle est malade. donc لهنا باش تولي عندنا قداش احنا لقينا P de A union B قبيليك لقيناها 0,19 وفرد وقت ال A inter B لقيناها 0,01. donc si on soustrait le 0,01 من 0,19 on obtient 0,18. في الكيسيون 3 قال لي ce couple vient d'avoir un nouveau-né. On note l'événement, le nouveau-né est atteint par la maladie M. L'étude montre que la probabilité qu'un nouveau-né soit atteint par la maladie M est égale à. Donc l'année قاعد يحكي على البروبابيليتي انه nouveau-né زاد كيف يكون مريض به. قال لك 0,02 si aucun de ses parents n'est atteint par la maladie M, 0,1 si un seul de ses parents est atteint par la maladie M, 0,25 si ses deux parents sont atteints par la maladie M. l'année لاحظ اللي انا في سيتوياسيون تاع probabilité conditionnelle. يعني ايش معناها؟ يعني la probabilité de يكون malade sachant que ses parents sont atteints par la maladie M est à 0,02. La probabilité que le nouveau-né soit malade sachant que un seul de ses parents est atteint par la maladie M est à 0,1.
والprobabilité انه nouveau-né يكون مريض sachant que ses deux parents sont atteints par la maladie M هي 0,25. Donc situation c'est une situation d'arbre pondéré sauf que هنا ما طلبش عليك arbre pondéré donc نجم تخدموا disons نقولوا احنا مثلا في البرويون دونك انت تمشي للبرويون تاعك تمشي للبرويون وتجرب ايش معناها تجرب باش تكتب انت توا لهنا اوميغا باش تخرج بيان سور لهنا عندك 3 برانش باش تخرجهم البرانش الاولى ظاهره فيها لو ام 0 البرانش الثانيه فيها الام 1 البرانش الثانيه فيها الام 2 ما ننساوش اللي ام 0 سيتي قداش هي 0.81 دونك ici c'est 0.81 الام 1 سيتي 0.18 donc ici c'est 0.18 ou le M2 c'est 0.01 donc ici c'est 0.01 bien sûr توا مش سمى لك قال لك l'événement le nouveau-né est atteint par la maladie M donc لهنا من الام 0 باش تخرج و بار من الام 1 باش تخرج و بار ومن الام 2 باش تخرج و بار bien sûr donc on va commencer par هذايا اللي هي قداش لهنا المره هذه Winnie, sachant, malade, sachant que ses parents, aucun de ses parents n'est atteint par une maladie M, c'est 0,02, donc le l'aîné c'est 0,02. Donc ici c'est 0,98, E bar bien sûr. Maroc l'aîné fait le sachant qu'un seul de ses parents est atteint par la maladie M, donc c'est 0,1 ici. Madame l'aîné 0,1, donc ici c'est 0,9, E bar bien sûr. كيف لهنا عندي E et E bar. في le E لهنا sachant que ces deux parents sont atteints donc on est réellement sur le M2 donc c'est 0,25 ici. Madame لهنا 0,25 donc ici c'est 0,75 بحكم اللي كل برانش لازم السوم نتاعهم ايجال 1. تويكا كي نمشي نثبت في الكيستيون بوتيتا قال لي ديتيرميني بي دو E انتر M2 donc اذا باش نحاول نخدم انا بي دو E انتر M2 نثبت في انا برانش هنا لهنا بي دو او انتر ام 2 ولهنا باغ اوبليغاسيون ما تنساش بربي راك باش تكتب لي انفورماسيون اللي حاجتك بيهم الكل دونك بي دو او انتر ام 2 هي ريالمون شكون في الاصل بي دو او ساشون ام 2 سي ايغال بي دو او ساشون ام 2 فوا بعد ما ننساش اللي هي فوا بي دو ام 2 وهنا كي نجي نثبت قداش 0 بي دو او ساشون ام 2 انا عندي سي 0.25 سي 0.25 فوا 0.01 وهذه تعطيني 0.0025 بنفس الطريقه باش نمشي نخدم توا بي دو او انتر اللي هو طلبها شكون ام 0 بي دو او انتر ام 0 بي دو او انتر ام 0 هي شكون سي بي دو او sachant M0, c'est ça, c'est P de E sachant M0, il y a 0,02, fois P de M0, donc c'est fois P de M0, et ça nous laisse avec P de E sachant M0, c'est 0,02, fois 0,81, un petit calcul بالcalculatrice نلقاو روحنا اللي احنا عندنا 0,0162 وبنفس الطريقه تو باش نمشيو نحسبوا بي دو او انتر ام 1 دونك نهبط شويه لهنا دونك maintenant on va calculer بي دو او انتر ام 1 خلينا نعاودوا نطلعوا ميساج نشوفوها بون نجموا ديريكتومون باللي فهمناه سي بي دو او ساشون ام 1 فوا بي دو ام 1 كان نطلع شويه نشوفوا شكون هذايا بي دو او ساشون ام 1 نطلع شويه يعني بي دو او ساشون ام 1 سي 0.1 فوا 0.18 دونك يعني نعاودو نهبطو جو ميكسكوز باش تاخد شويه وقت سي 0.1 فوا 0.18 et ça nous laisse avec 0.018 جيني في الكيستيون اللي من بعد بالضبط طلب بي دو او بون سي اون كيستيون اللي تجي لوجيكمون تجي ديما بعد السؤال اللي احنا عملناه خاطر كان نثبت انا شويه لهنا باش نلقى لي البي دو او مفرته في 3 بلايص هذيا وهذيا وهذيا ونلقى لي انا خدمت بي دو او انتر
M2 ou P de E inter M0 P de E inter M1. Donc les قاعدين نحكيو على البروبابيليتي totale. Donc نجمو نحكيو على البروبابيليتي totale. Donc c'est la question قداش هذيا. C'est la question 3B. Donc on va commencer par 3B. Donc أول حاجة P de E هي باش تولي P de E inter M0 plus P de E inter M1 plus P de E inter M2 واللي هي égale شكون توا P de E inter M0 c'était 0,0162 plus P de E inter M1 c'était 0,018 déjà comme c'est enjoué à l'écran ou l'autre P de E inter M2 c'était 0,0025. On additionne tout court بالكالكولاتريس باش نلقاو نفس الريزولتا اللي هو طالبها اللي هي 0,0367. في الكيستيون سي قال لي calculer la probabilité qu'aucun des parents n'est atteint par la maladie M sachant que leur nouveau-né est atteint. On donnera le résultat arrondi à 10-4 près. باهي حاجتين اللي هنا لازمنا نفهموهم. اول حاجه كي يقول لك هو on donnera le résultat arrondi à 10-4 près راهو لو كان ما تخدمش بالكونسيني هذيك راك تاخذ صفر. دونك لهنا لازمك تطبق الكونسيني هذيك بحذافيرها. توا قال لك calculer la probabilité qu'aucun des parents n'est atteint sachant que nouveau-né atteint. Donc لهنا ولينا نحكيو على البروبابيليتي كونديسيونيل. دونك on est en train de parler de sachant. توا اش معناها la probabilité qu'aucun des parents n'est atteint يعني لهنا نرجعوا نحكيو على الام 0 sachant que شنو هي البيبي اللي atteint. دونك لهنا نحكيو على الاو. باهي كان جيت تثبت انت هكا وتحاول تطلع لفوق لهنا شويه لاغبغ هذيا ما تعطينيش ام 0 ساشون او لا تعطيني او ساشون ام 0. دونك انا ما نجمش نطبق الاربر هذه ما نجمش نخدم بها. دونك شنو الحل هنا؟ الحل لنا توكور اللي انا نخدم بالقاعده. يعني شنو هي؟ يعني سي بي دو ام 0 انتر او سور لهنا بي دو او. باهي هذه هي الفورمول شو تقول. كي نجي نثبت لهنا ام 0 انتر او راهو بالله ا انتر بي راهي هي بيدا بي انتر ا. يعني هذيا بي دو ام 0 انتر او هي بيدا بي دو او انتر ام 0 و بي دو او انتر ام 0 نعرفوها اللي هي شكون هذيا سي 0,0162. دونك لهنا سي 0,0162 سور بيان سور هذيا شكون البي دو او اللي احنا حاسبينها تو هاكا اللي هي قداش اللي هي 0,0367 سي 0,0367. بون تنجم تحسبها بالكالكولاتريس ديريكتومون وتلقى اللي انت عندك في الاروندي باش تاخذ سي 0,0441 بيان سور. اسكو جو مابيل هنا سيتي ان 4 دونك باش يقعد 1 لهنا. باهي ما تنساش اللي انت تاخذ 4 ارقام بعد الفاصل على خاطر قال لك لو ريزولتا اروندي ا 10-4 بري. لهنا باش نمشيو للكيستيون 4 اللي قال لي اون شوازي او هازار n nouveau-nés dans cette ville où n est un entier supérieur ou égal à 2. Ben, on note x, la variable aléatoire, égale au nombre de nouveau-nés atteints par la maladie M parmi les nouveau-nés choisis. لهنا حتى قبل ما نكمل نقرا لينونسي je suis certain انه يحكي معايا على اللوا بينوميال. علاش يحكي معايا على اللوا بينوميال؟ على خاطر عندي n nouveau-nés identiques et indépendants. عندي nombre de preuves أكبر من 2 déjà قال لك x variable aléatoire qui prend le nombre de nouveau-nés atteints. وحنا نعرفوا اللي أي loi binomiale الفاريابل نتاعنا elle prend le nombre de fois réussite. كيف لهنا دونك جا هو زاد أكد لي قال لي on suppose que x suit la loi binomiale. دونك ميسالش أنا لهنا je vais كيما نقولوا ouvrir une petite parenthèse, peut-être je vais l'écrire en bleu. une petite parenthèse اللي انا باش ناكد علاش على خاطر عندك لهنا ان épreuve identique et indépendante. هذه الكاركتير الاول. باهي الكاركتير الثاني شنو انه x c'est le nombre de شكون لهنا nombre de chenilles, de nouveau-nés atteints, de nouveau-nés atteints, de nouveau.
nouveau-né atteint ولهنا ما نساوش اللي توا النومبر دو nouveau-né atteint هذايا هي الريوسيت حاسيلو هي الريوسيت نتاعنا كيف اكس دو اوميغا باش يولي يمشي من الزيرو حتىش للان بيان سور هذا كله راهو خاطي لا كوليكسيون سي اون ريمارك اللي باش نفهموا بها اللوا بينوميال مليح وعندك دوز ايسو بوسيبل اللي هما شكونهم لي دوز ايسو بوسيبل اللي هما ريوسيت اللي هي شكون حرفيا بي هي بيدا البي دو او بالصفه عليها باهي والاشيك نتاعنا خاطر علاش خاطر nouveau-né atteint والاشيك ا موان بي اللي هي ا موان بي دو او في الحالتين هذوما باش يكونوا عندنا هما البي دو او نعرفوها سي 0.0367 دونك ال موان بي باش تكون قداش ال موان بي سي 9633 باهي دونك هذيا سيتي ما remarque concernant la loi binomiale. Fait la question A, quand il déterminer les paramètres de x réellement, donc le paramètre de x, je peux te le dire, je peux le dire à x suit la loi binomiale de paramètres je connais أول حاجة n اللي هو nombre d'épreuves نتاعك et P اللي هي قداش اللي هي بدا P de E اللي هي 0.0367 donc c'est une question qui est aisée simple ou rapide يعني تاخذ نوتك على حد شيء في الكيسيون B قالك déterminer la probabilité Pn qu'aucun des nouveau-nés ne soit atteint par la maladie MB لهنا انت مش قلت x suit la loi binomiale ولا x suit شنو la loi مثال شحال نكتبوها بالنظافة binomial de paramètres شكون احنا قلنا les paramètres n et p égale 0.0367 donc لهنا p de x égale k شو اللي تكتب هي réellement c'est cnk probabilité تاع الريوسيت اللي هي 0.0367 à la puissance k fois la probabilité نتاع l'échec اللي احنا قلنا déjà حسبناها مع بعضنا c'était 0.9633 à la puissance nombre d'épreuves moins k donc c'est n moins k ou bien sûr le k نتاعنا appartient من 0 حتى للn يمشي من 0 حتى للn هو قال لك déterminer la probabilité qu'aucun des nouveau-nés ne soit atteint par la maladie n donc p de n باش يكون p de x égale 0 donc لهنا il suffit اني n لحظة نهبط شوية دونك لهنا يسوفي اني انا نقول بي ان هي شكون هي بي دو اكس ايكال 0 دونك سا sous-entend سي ان 0 فوا 0.0367 à la puissance 0 fois 0.9633 à la puissance n بحكم اللي هذا c'est égal à 1 بحكم اللي هذا c'est égal à 1 donc elle est égale à شكون 0.9633 à la puissance n. Dernière question de l'exercice, قال لك déterminer la plus grande valeur de n pour que Pn يكون أكبر من 0.75 ما ننساش Pn هو شكون هو هذايا دونك أنا ديريكتومون من غير ما نطولوها برشا باش نحطو Pn أكبر من 0.75 c'est équivalent à dire que 0.9633 puissance n أكبر من 0.75 ولهنا c'est une question qui est devenu classique علاش على خاطر نعرفوا اللي احنا نحبوا نطيحوا الان هذايا donc on va appliquer log donc ln de 0.9633 à la puissance n اكبر من ln de 0.75 بعد هذا شو اللي عندك هذا سي n باش تهبط اللوطه باش تولي n ln de 0.9633 اكبر من ln de 0.75 بربي لهنا ما ننساوش حاجة ما ننساوش اللي ln de a à la puissance n c'est n ln de a من بعد هنا ما نغلطوش بربي راني انا je vais diviser par ln de حاجة بين صفر والواحد ln تاع الحاجة هذيك بين صفر والواحد راهو نيجاتيف دونك ln باش يصير صحيح انا باش نقسم ln de 0.75 باش نقسمها sur بالطريقة هذيا
sur ln de 0,9633. اما ملي كانت هذه اصغر بحكم اللي انا باش نقسم عليه هذا سا سي نيجاتيف، ما ننساش لي سي نيجاتيف. دونك مادام باش نقسم على حاجه نيجاتيف هذه باش تتلفت للشيره الاخرى، l'inégalité va changer de côté. Donc لهنا باش تولي n اصغر. En utilisant la calculatrice on va obtenir 7,69 وهو تو كور راهو ما طلبش 7,69، هو طلب déterminer la plus grande valeur de n pour que Pn soit أكبر من 0,75. n c'est un entier donc لهنا n bien sûr ما نجمش يكون عندي 7.69 nouveau-né ولا 7.69 بيبي، دونك n مش يكون 7. دونك باش تكون البروبابيليتي Pn أكبر من 0.75 لازم يكون عندنا n يساوي 7. لهنا نكونوا كملنا الاكزرسيس نتاعنا. ان شاء الله نكون عاونتكم ان شاء الله يا ربي بالنجاح للناس الكل، وحتى اللي طاح كنترول ان شاء الله يخلط علينا وبقت ربي الفرحه للناس الكل.